نحزي جنرال تادس وردو سينوز تبع حدقنا وسانة زملكة سبتا باب العلم مرحة وحاد زقربة تقاوم ان سلطانهم كركبو زقبر زلو فرن زيتم تحابريتام قوصور ايرتران ايجيبيان للزب زحبر تحستون كالو تتبطاباتن حزنا لكم متينا لنا لايك شير سابسكرايب بمقبار نختكتاتولنا بخبر بمعدام ناب زرزر مبيلنا أب وردا دوغا تنبين أب لعل زواج حزر أتنكبيد حادقا برد بتحهم أب زوادو مراغ تقرأ وردا دوغا تنبين أبيا ميكايل عبي فولي بوتا مقسطا أب زبهال كوابي بزوغ برد تحوسو كبيد زناب أب لعل حدا 243 هكتار تحرس مريت كبيد حادقا كم زبتحب وانا محدار توردا استمر حق برحيل الرقاقي تولام أب تحادقا زبج حبوتا استرخب وانا محدار وردا دوغا تنبين زوخون آيت قبر كيرو سارقاوي كمزقلتهم تي زبج حقودات بعلت 16 مسكرم كلتشان 18 عام تمرت برد زحوسو بزوقع الزناب أب العلي زباط حضرات كبير حرقا بمبصح ملء بملء كمز تتوقعن حابير اللام بمخنات قدات كلتميت سمنان 4 مرحة صدرا حرستو تابا حرقا كمزو دقو تزاريبيم اي تقبر كيرو سارقا وسيخون تقلت نزا حرقا زباط حبرت سب من محدارو بزخالو درجة دقاف كمز قبر بمحبار منقستاويانن زي منقستاويانن تكالات حقز نخقبرو اتام محدار تاوعي تقريبا اللام أب زفر قطبا مكايد كيد السراح زراتن هولتي كالتشر نزخونا ايتا مامو قبر ماريان بوغانو اتزبت حرقا كبد بمخانو اتوم حارستت بقصال اقريق زي تخللون زحقزلون كفتر كم زقبات حساسي بولا بتقودات ستتوقع حارستت بوغانوم زراتهم ملء بملء بمطفو سدرومن انسسومن اب كبد حرقا كم زورق بمقلات منقستن قبرت سناي اكلاتن اب حاصير غزا كبصحلوم تلابيوم كبل نحبريتان ركبن اتاوردا بمتقاس قديات كوميونيكيشن زوادو مبرق تقرأي تبتي بزولام جنرال تادس ورده حدقنيا زبال تأزاز كم زعزز تسمع اللهم نمسرح العلنة بيت فردن كل عقد بيت فردن بمقهاس نزي حقاو بورد حدرات مت ببيرو فتحي تقبال نتنخركب جنرال تادس ورده عزيز تباهلهم نبر بعل حدرا بورد تمت مال مسكرم 10 شوعات كلتشن 10 شومنتن عام تمرت قلولاو تمت ببوليتيكا وسانا يفتحن بزبل افزوچ مغلصيم بحق استاقدن قدايا بيت فردي زولن بيت مخرتمت بريزيدنت غزاو ممحدار تግራይ بصعنتديو امينوملو نايتي بغون كالي غوباي زكايد اكال قال غوباي ببيرو فتحي كصدق كم زاززو ينغرو لكبلا فليطوم بيت فرديس تاغدن اب كيد حقن زولن غداي بريزيدنت كلل كلعلو يخل ديو زبل مسرتاو مزرارب غدايو كتحلالخون تزي كوينم اي خلن كبليو نبار بعل حدرا بورد تمتافليط زولام حقاو بورد تمتن بوليتيكا وسانه منغست تግራይ بمقوام منغست نوسانو كسحب زي خون انت خوين جن العلنة حقن مرققاتن تأمتن مدحانن كساب موداتا بحقي كمز قالس نبار بعل حدرا بورد تأمتا بمقلط يفليط الله تأمت كمتن تكال بيزنس اقومو كمتي كموتو تنحب بحقي كود اقبابن هالو ببوليتيكا وسانم على بكركب مقبار نقلولاو تأمت زقاد دنبر مفتحي اي خونن كبل اتي حقاو يزبل نبار بعل حدرا بورد تأمتا فليط الله بريزيدنت غزاو ممحدار تግራይ جنرال تادس ورده كاب مسرح العلنة حق وطان منقساو مزنوتو بزي اقباب بمتقام بحيل ملتي ببيت فردن استتحاز قداي بزقهس بيرو فتحنا تحدش زي حقاو بورد تقبلهم ناب مسرح حقاونت كلابس وتهدرو تأزاز ام حلالي فولو يتبايل زولام ابز قداي زي حقاونت كم زيبلون قداي ببيت فردن خر كم زخل حانسا وسانة زم حلالفة بيرو فتحي حدو زي سانة مسرح كختل بتعدس وردز ورد المدب بيناي مسرح حقي زبل حتو كوان تقربلو تعدس وردقن بتي انا زهب كوها ممرح كبل ملاش كم زهب تفليت اللام ازفتوم كاب مسرح حقي زحنقد فالو لاستوهالو تأزاز تعدس ورده بوغن بيت فردي انتاي وساني وهابو قني خازر قداي كوان تخونم قداي تي مزقب كسب بيقواي ناب فيدرال انتمري حقن كالي شقر كفتر كم زخل شمام كعقبولهم زحاريسوم يا حقي بيرو فتح تقراي اب زهابنا حبريتا قليت امالهم جنرال تعدس ورده ببيت فردي اب استعقد قداي تأمت ترخيب قندي تحقاقازنا تحابارن كوينو بتلفزيون كمسترعي اب زحالف وانات متصبطابنا زكاريم ازي قداي اغديمو بيت فردي نزعزز قداي تأميتو زقربه ناي قال غوباي تدغل حتو اي سلطانين كبل بيرو فتح تግራይ نصغويم تي بيرو غوباي تمتكاي ناينا ناي زبول اكلات زقربلو ناي قال غوباي تدغلنا حتو يو اي سلطانين كبل نصغو نيرم مسكرم كل تقلتشن 10 شومنتن عام تمرتنا بطرعان مقربتي قال غوباي تدغلنا بحالتي بزبل بيرو فتح تصحيف قداحن بريزيدنت غزاو ممحدار تግራይ ندايركتوريت مزغبان مرغغاتن سنداتن نن تيدروس حغوسن تملاخته دبداب بمقربتي طرعان
ዝቀረበ ናይ ቃለ ጉባኤ ይጽደቀልና ሕቶም ውዱቕ ከም ዝተገብረ ይዝሕብር እቲ ብቢሮ ፍትሒ ዝተዋሃበ መብርሂ ባዕለት 12 ክሳብ 13 ሓምለ 2017 ዓመተ ምህረት ጉባኤ ስለ ዘካየድና እቲ ቃለ ጉባኤ ይጽደቀልና ዝብል ናብ ቢሮ ፍትሒ ጥራዓን ከም ዝቀረብኩም ይፍለጥ ስለ ዝኾነ ድማ ኣግባብነትን ከይዲ ሕጋውነትን እቲ ጥራዓን ውሳነ ሓሳብ ናብ ሓላፊ ቢሮ ፍትሒ ከቅርቡ ካብ ዳይሬክቶሬት ምርግጋጽን መዝገባን ሰነዳት ሰለስተ ዓቀብቲ ሕጊ ኮሚቴ ክጣየሽ ተገይሩ ኢሎም ኮሚቴ ዓቀብቲ ሕጊ ድማ እቲ ጥራዓን ዝቀረበሉን ዝተዝሓውን መረዳእታታትን ኣግባብነት ዘለዎም ሕግታትን ብዝርዝር ብምርማር እቲ ይጽደቀልና ዝበሃል ዘሎ ተኻይዱ ዝተባሃለ ጉባኤን ቃለ ጉባኤን ኣብቲ ቃለ ጉባኤ ውሽጢ ዘሎ ውሳነታትን ምስቲ ቀዲሙ ቢሮ ፍትሒ ዝሃቦ እግድ ስዒቡ ቤት ፍርዲ ውሳነ እግድ ዘዕረፈሉን ዋኒን ተመሳሳልን ነቲ ናይ ቢሮ ፍትሕን ናይ ቤት ፍርዲ ውሳነ ጻረርን ምዃኑ ይዝገልጽ ቢሮ ፍትሒ ኣብ ፍቁድ ስልጣኑ ቢሮ ፍትሒ ኣብ ውሽጢ ፍቁድ ስልጣኑ ኮይኑ ውሳነ ኣብ ዝሃበሉ ተመሳሳሊ ጉዳይ ጉባኤ ጸዊዕኻ ቢሮ ፍትሒ ዝሃቦ ውሳነ ዘይምቕባልን እቲ ሰነድ እውን ተቐባልነት ዘለዎን ኣብ ስራሕ ዘሎን እዩ ዝብል ውሳነ ሒዝካ ናብ ቢሮ ፍትሒ ክጸድቀልካ ምቕራብን ሕግን ኣሰራርሓን ዝተኸተለ ስለ ዘይኮነ ተቐባልነት ከም ዘይብሉ የፍልጥ ኢሉ ነይሩ ነዚ ድማ ጀነራል ታደሰ ወረደ ደጊሙ ንኽጸድቕ ንቢሮ ፍትሒ ትእዛዝ ከም ዝሃበሉ ዝስማዕ ዘሎ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ካብ ካድሬታቱ ከቢድ ተቃውሞ ክቐርበሉ ጀሚሩ ሕዚ ዘሎ ማእኸላይ ኮሚቴ ኩናት ክመርሕ ዘይኽእል ፍጹም ድኹም ዝብል ተቃውሞ ካብ ካድሬታቱ ቀሪቡሉ ኣሎ እዚ ካብ እሙናት ካድሬታት ቤት ጽሕፈት ሕወሓት ዝስማዕ ዘሎ ተቃውሞ ምንጩ እንታይ ምዃኑ እኳ እንተዘይተገለጸ ግን ድማ እቲ ሕዚ ዘሎ ማእኸላይ ኮሚቴ ንጀነራል ጻድቃንን ንጌታቸው ረዳን ንምፅራፍ ዝተኣኻኸበ ድኹም ማእኸላይ ኮሚቴ እዩ ብሰላማዊ ኮነ ብኩናት ዘዕውተ ቃልሲ ህዝቢ የለን ክብሉ እዮም ዝስምዑ ዘለዎም እንተኾነ ዞም ተቃውሞ ዘስምዑ ዘለዉ ካድሬታት ናብ ሓላፊት ቤት ጽሕፈት ሕወሓት ቅርበት ዘለዎም ምስቲ ምዃኖም እቲ ተቃውሞ ኣብ ላዕልቶም ናብ ጉጅለ ዓለም ገብሮ ሃይድ ሸፊቶም ዝተባሃሉ ብርክት ዝበሉ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ክኾን ከም ዝኽእል እዮም ግምቶም ዘቐምጡ ፍልፍላትና ኣይቲ ዓለም ገብሮ ሃይድ ኣብ ሕወሓት ምስ ሻዕብያን ፋኑን ዝግበር ጽምዶ ኣይዋጸናን ብምባሉ ናይ ባዕሉ ጉጅለ ከም ዝፈጠረ ዝግለጸሉ ኮይኑ እቶም ሓዚ ዝጽረፉ ዘለዉ ማእኸላይ ኮሚቴ ድማ ዳርጋ ምስ ጉጅለ ዓለም ገብሮ ሃይድ ዝወገኑ ምዃኖም ይዝሕበር ዘሎ ገለ ነዚ ጉዳይ ዝተዓዘቡ ተጋሩ ድማ ሓቅዩ ሓዚ ዘሎ ማእኸላይ ኮሚቴ ንጸርፊ ንጸለመን ሓሶትን ስርቅን ዝተኣኻኸበ ምዃኑ 3 ዓመት ሙሉእ ዓገጊልናሉ ሕዚ እውን ንቕጽለሉ ዘለና ኢና እቲ መሰረታዊ ፈለላይ እቶም ዕጡዋት ሕመቆም እናፈለጡ ብሕመቆም እናሸቀጡ ኣብ ስልጣንን ወራር ሃፍትን ትግራይ ክቕጽሉ ስለ ዝደለዩ ኣይነኽእዎምን እንተነኺኦሞም ድማ ከም ዝተቃውሞ ዝቐርብ ዘሎ ውፅእ ኢሎም ህዝቢ ክመርሖ ዓቕሚ ስለ ዘይብሎም ስልጣኖም መንጢልና ወተሃደራዊ ስርዓት ንትከል ዝብል ስጉምቲ ከም ዝወስዱ የፈራርሑ ብምባል ብኻልእ ወገን ድማ እቲ ሕዚ ኣብ ላዕሊ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዝቐርብ ዘሎ ተቃውሞ ኢድ ኣዘዝቲ ሰራዊት ክህልዎ ከም ዝኽእልን ወተሃደራዊ መሪሕነት ሙሉእ ነቲ መዝነት ንምቁፅጻር ዝዓለመ ሸርሒ ክኸውን ከም ዝኽእል እውን እዮም ዝገልጹ ዘለዎም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኤርትራን ኢትዮጵያን ንልዝብ ዝቕመጣሉ መዓንቲ ተነፂሮም ኤርትራ ብመንገዲ ልኡኻ ኣሜሪካ ምስ ኢትዮጵያ ክትላዘብ ዕላዊ ድሕሪ ምግባራ ዝረኸባሉ መዓልቲ ከም ዝበተኻ እዩ ዝሕበር ዘሎ ሻዕብያ ኣብ ጉዳይ ዓሰብ ረቡዕ ኣብ መስኮ ምስ መንግስቲ ኢትዮጵያ ድርድር ክገብር ዝብል ሓበሬታ ድማ ወፂኡ ኣሎ ኣብ ናይ መስኮ ድርድር በወገን ኤርትራ ናብ ድርድር ዝቐርቡ ዲፕሎማስኛታት ሶሉስ ዝፍለጡ እንትኾኑ በወገን መንግስቲ ኢትዮጵያ ተደራደርቲ ተፈልዮም ኣለዉ ዝብል እቲ ሓበሬታ ኢትዮጵያ ዓሰብ ክትረክብ ከም እትኽእል ሰፊሕ ዕድል ከም ዘሎን በወገን ኤርትራ ድማ ዝተወሰነ ሚኢታዊ ኤሌክትሪክን ኣየር መንገድን ክትወስድ ከም እትኽእልን ድሌት ኤርትራ ምዃኑ ተፈሊጡ ዘሎ ድርድርን ጽምዶን ዘይወጸሎም ናይ ዘለኣለም ባሮት ዝኾኑ መራሕቲ ትግራይ መንገዶም ናበይ ከም ዘብልን እቲ ብህዝቢ ዝሰዓሩሉ ዝቐነየ መድረኻት ከመይ ከም ዝነበረን ጽባሕ ገምጋም ከም ዝጅምሩ ተፈሊጡ ኣሎ ኢትዮጵያን ኤርትራን ድሕሪ ሞስኮ ናብ ዋሽንግተን ከምራሓ ከም ዝኾና እውን እዩ ዝሕበር ዘሎ ቅድሚ 2 መዓልቲ ስርዓት ግደፍ ኣብ ዞባቐርኒ ኣፍሪካ ዓሲሉ ንዘሎ ከቢድ ደበና ወጥርን ዘይርጉዕ ሕሞትን ብሰላምን ዘተን ምፍታሕ ቆርብ ምዃኑን ሕብራት ኣሜሪካ ምፍላጥ ይዝከር ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ስርዓት ግደፍ ዑስማን ሳልሕ ምስ ማሳድ ቡሎስ ላዕለዋይ ኣማኻሪ ጉዳያት ኣፍሪካ ንፕሬዚዳንት ትራምፕ ኣብ መበል 80 ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ኒውዮርክ ኣብ ዝተኻየደ ኣኼባ ተራኺቡ ኣብ ዘካየደ ክልታዊ ዘተም ስርዓት ግደፍ ምስ ሕብራት ኣሜሪካ ተቀራሪቡ ክዛተን ክጻመድን ከም ዝደልን ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ዓሲሉ ዘሎ ከቢድ ህሞት ወጥሪ ብሰላማውን ብዘተን ክፈትሖ ከም ዝደሊ ኣብርሂ ብፍላይ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ካልእ ሓበራዊ ረብሓ ዘለዎም መድያትን እንዳዳሃሰሰ ሃገራዊ ላዕላውነት ብዘኽብር ትርጉም ዘለዎ ዘተን ምክያድ ኤርትራ ድልውቲ ምዃና እውን ይዝግለጽ ኤርትራ ንዘባዊ ሰላምን ዘላቒ ልምዓትን ዘለዋ ተወፋይነት ደጊመ ከረጋግጸልኩም ይፈቱ ድሕሪ ምባል ምስ ሕብራት ኣሜሪካ ብኹለ መዳይ ንምትሕባርን ክህሉ
ንዝኹሉ መንገድታት ንምግምጋም ዕድል ብምርካቡ ከም ዘሐጎሰውን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ስርዓት ግደፍ ዑስማን ሳልሕ ገሊጹ እዩ። ኣብ ትዋን ብቀይሕ ባሕር ምስ ኢትዮጵያ ውጥጥ ትርከብ ኤርትራ በዲፕሎማሲያዊ ርክባት ተጸሚዳ ዝቕነት ኮይና መራሒ ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ንዓመታት ሸለል ኢልወን ዝነበረን ዝጸርፈን ዝጸንሐን ሃገራት አውሮፓ ሓዚ ይምለሰን ከም ዘሎ ዝገልጹ ፍልፍላት ኣብዚ ቀረባዋን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዑስማን ሳልሕ ምስ ሰበስልጣን አሜሪካ ዝተዘራረበ ኮይኑ ትማል ድማ ምስ ወኪል ሕብረት አውሮፓ ተራኺቡ ምዃኑ ዝግለጽ ዘሎ ዑስማን ሳልሕ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕር ምስ ፍሉይ ልኡኽ ሕብረት አውሮፓ ንቀርኒ ኣፍሪካ ከም ዝተማኸረ ዝግለጽ ዘሎ ኮይኑ 130 ሚልዮን በዝሒ ህዝቢ ዘለዋ ኢትዮጵያ ወደ ባሕሪ ክትረክብ ከም ዘለዋ ተወካሊት ሕብረት አውሮፓ ምግላጽ እውን ይዝሕበር ዘሎ ኣብ ትግራይ ዝርከቡ ተጻምርቲ ሻዕብያ ድማ ካብ ጽባሕ ጀሚሮም ኣኼባ ክገብሩ እዮም ኣጀንዳኦም ድማ ኣብ ወረዳታት ትግራይ ይግበር ዝነበረ ህዝባዊ ዘተ ምግምጋምን ምስ ሻዕብያ ተጀሚሩ ዝነበረ ጽምዶ ዘጋጠሞም ውድቀት ክፍትሹን ምዃኖም ይዝሕበር ዘሎ